دونك نعدي لك الكلمه ياسين باش تحكي لنا على الاكسبيريونس هذه كيفاش صارت في الباركور والنتائج معناتها نتاع الانجاجمون هذايا معناتها اللي صار في الربيع اللي فات. مرحبا بكم. سامحوني يعني جي با لابيتود باش نحكي اون بوبليك دونك اي دو بار مون ميتيي ما عرفتش نعمل بريزونتاسيون ونحكي كلمتين من غير بي سي بحذايا. دونك حضرت اربع كلمات في باوربوينت ما عرفتش كان سي بوسيبل دي باسي. ما عاوني انا باش نجم هكا نروح الكل يعني شد روحي زي باسل دونك اسكو سي بوسيبل. En plus, je suis très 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 mal à l'aise avec les choses qui sont très sérieuses. Je n'ai pas j'ai un mal à l'aise avec le sérieux. Et malheureusement, on a un coup de politique, c'est très sérieux. Tu as un peu de je vais me permettre de ce que je peux faire dans la politique sans être sérieux, sans me prendre au sérieux. Et je pense que si un thème un obstacle, elle achève tout aussi. Malheureusement, c'est politique parce que c'est trop sérieux. Ça me coûte. Là. On va peut-être se détendre, voilà, on parle de citoyenneté. On a déjà parlé, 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 on a Donc, il y a des micros, c'est bon, saute. Je pense que ce que c'est important, c'est que je veux montrer, donc je me sens très à l'aise, donc je suis informaticien de métier, donc je ne peux pas partir sans un plan. Mon plan de l'intervention que je veux faire contient 1, 2, 3, 4, 5 étapes, donc je vais parler de 7 novembre, j'espère. Qui suis-je? Saïd Salah, je vais faire un tarir, je vais faire un bandir. Donc 7 novembre, elle est pour moi, je le fais tout le temps. Ou Farhan, je suis le 7 novembre. Mais 7 novembre, c'est pas le 7 novembre, elle s'est mis à Hadesh. Hadith Zaladi s'est fait à Tunis. Le mec de Kadim, il a fait le Tunis, il a fait le Tlaïn. Le Harak, il s'est fait. Le Shuhada, il a fait le Métou, le 7 novembre 1911. Le Mohak, il s'est fait le Shuhada, il a fait en France, en 1911. Mais ça, je me suis fait le Tunis, il y a une date pareille. Il ne l'a fait pas. Je ne veux pas me prendre au sérieux, mais le 7 novembre, c'est une date qui va se fêter, qui m'a dit avril, qui m'a l'indépendance, qui m'a l'aidat. Donc, quand je dis 7 novembre, je les respecte. Je ne pense pas à Fidel ou à l'Idam Majumhouri, c'était le changement de président. L'Idam Majumhouri, je suis le conseil de Malik Boulahad, donc, c'est quelque chose. Et puis je suis à l'étage, c'est pas quelque chose qui se fait, c'est quelque chose qui tire, qui tire, qui tire. Donc, quand je dis 7 novembre, respect, c'est par rapport au 7 novembre 1911. Inch'Allah, le coup comme le message que je voulais passer, en fait, le 7 novembre, je suis à l'étage, le 7 novembre, je suis à l'étage. Donc, le minimum des choses, puis c'est le 7 novembre, nous faisons. Donc, est-ce qu'on est là? Yassine Ayali, oui, je vais faire ça. C'est toi, ça. Je vais faire ça. Homme à Charbia, qui nous a dit que tu as fait 75 ans de Paris, donc, moi, je vais faire ça. Je vais يتلهمك سيجارو وساعات ياخو ما عندوش حق قهوه يجي يقعد بعد شكون يجبد له حكايه باش ياكل قهوه. خذيت 515 بي وعيد ياخذ 515 بي ناخذ كار من برطال من راب خلاص كان في ريانا وتمسيت وتسرقت في الكار وقدرت معناها جو سي شنو الكار 27 515 بي. شاركت في عندي نظام جمعيات وتجمع مش تجمع لا تديش نظام جمعياتي معناها هي المصايف والجوالات. ابار المصايف والجوالات ما تفكرش روحي في حزب ولا منظمة ولا جوست مصيف الجوالات. دونك هذا ياسين عياري شاب تونسي عمري 29 سنة
نخدم مع الرسقري في تونس وكما قلت لكم الحومه الشعبيه هذيك كانت سفره دونك نجم انا جو بيرميت تاع باش نحسب روحي كان شامبيون من توانسه اللي كعمري الكل مي جو بونس اللي عشت الظروف كيما عشت فيها برشا برشا توانسه غادي من مشيت غادي من قريت غادي من تعلمت غادي عشت كيفهم دونك نجم حتى نسالش نقعد في روحي شويه ونحسب روحي ريبريزونتاتيف دو حتى اون بارتي ديال جونس ميزيان كو جو بارل دو سوما. لا قبل ما نتعدى السيد صالح انا ما عملت السيد صالح في تنصحح خاطرني قاري سياسه ونعرف سياسه ما فرقش بين الجوش والدلوقتي وش يعملوا وش يكون يحب وشكون هذايا انا مون انجاجمون ولا اللي سميتوه انتم انجاجمون انا سميتش انجاجمون جاء من ان مالاز المالاز وقت عملت 14 سنه ضربني بوليس بكف في المترو انا ما دخلت شيء المالاز وقت دخلت تاخذ باك بين سارتين مايان ما دخلتش على الميديسين وجاربنا اللي تعرف شكون ياخذ مايان اقل منها تمشي ميديسين سينو مالاز كوتيديان نتاع البوليس اللي في القهوه يرفض لك ويقول لك قوم برا امشي روح تقول له قهوه محموله يضربك بكف عليها تعوض ومالاز جاي من عايش من المكان الصفر نستناه كل يوم وكل يوم تجي معبيه وكل يوم تجي مأخر وعادي ما قلق حتى حد ومالاز جاي من وقت لما يسرق لها كتابه في الافكار مشات المركز تشكي قال برا روحي مراه مش من نقطه هي بالبلوات عندنا ما اهم هم من انجاجمون من جاي من انجاجمون تلقى حتى تمشي القهوه يجي سيرفور يحب يبالي دابوزا مال السيف سي سا مون انجاجمون قول له لا حقي ما تبيعليش دونك مون انجاجمون عمره ما كان سياسي ولا متوجه للسياسه ولا متوجه للحزب ولا السلطه ولا حكم انا نحب البوليس ما نربوش في تو سكو جو نحب حقي اني ناخذ قهوه ما ناخذش مع دابو زمان ما تبيعليش دابو زمان دونك سي سا اللي تسمى انجاجمون ولا ما نسميش انجاجمون نسميه سيني دو بون سونتري معناها سي اش معناها البوليس يضربني هو يضربني يا عادي يعمل في الامن وانا كنت ندخل في الحبس ومنين صارت هذه دونك فوالا لونجاجمون ولا حكاية لونجاجمون بالنسبة لسيب صالح بالله سيب نجومة صالح سيب صالح ماهيش راهي اللي بنمشي ياسين عياري ولا غيره ولا مات الخضراوي ولا هلال طرابلسي ولا طارق الكحلاوي ولا جماعة اللي يقولها سليم عمام ولا جماعة اللي شاف سيب صالح الكل راهي ماهيش سيب صالح إلون إكزيستي قبل سيب صالح إلون إكزيستي بعد سيب صالح وسيب صالح إيتي أون مانيفستاسيون أون إكسبرسيون من على عقلية معينة في ظروف معينة. دونك نتوما سيبوا صالح من سيب صالح. سيب صالح سي ريكسيون نورمال وبالنسبة لي أنا كي نشوف كونكريتمون ديما سي كو سوا من ناتور ولا فورماسيون جو فوا سور لو تيران لو كونكري. مشي نشوف من الناس بعثوا جواب بالبوسطة الوزير قالوا نحبوا نعملوا مانيفستاسيون. سي تو سكي دونك شنو هي اش عملنا احنا في الآخر. مي روندر بعثاني جواب الوزير بعد 50 أكثر من 50 سنة من الاستقلال حدث عظيم ولا حاجة كبيرة. سي سا المالوغور. إني عندي نمشي وبعث جواب متربي ولي انستيتيوسيون. طلبت السماح انه يعطيني نعمل مانيفيستاسيون ولات حاجه كبيره ومانيفيستاسيون وسحقوا عيطوا عليه العباد وقعدوا يسيب صالح مي نو سيبوا صالح راهو والحكايه نتاع صالح سي با فروي احنا كي عملناها وفي تخمام احنا كجروب ما حاولناش فيها كفروي ولا كنتيجه ولا غير فتحها السونسور سيتي اون غران حبينا نقولوا اللي سي بوسيبل باللي يحكيونا عن نظام صحيح خلى تشوف بدي مارج مانوف ليش هي استغلوها ما سكروهاش اون ايتي بوزيتيف اللي حاب يوصلوا سيب صالح اللي عارف روحك عملنا حتى كان عملناه مانيفيستاسيون بدا تونس كامله صاروا لا فاباش ماشي ما تنحاش في لحظه ولا في نهار ولا في دريش سو كون فولي با فار سي باسي ان ميساج بوزيتيف خاطر كي نشوف انا كيما قلت لكم سمحت روحي ميساج وحكيت في الموضوع مع جماعه نعرفهم وقرابي في الاحمر وقرابي في التكوين السياسه خطر السياسه تخوف السياسه غول ومالوغوزمون اللي برشا محترفين السياسه ولا حياتهم السياسه يعملوا لونتروتيان تاع سميت تاع السياسه قطعه رقاب تاع السياسه حتى اقل حاجه تقرب السياسه والمواطن ولا اي كلمه من نوع هذايا قطعه رقاب الميساج نيجاتيف نهار الكل يبكيو يشكي وعملوا لنا وقدوا لنا عملوا انا خاف انا كي نسمع الفلان مشى عند قال كلمه صغيره كيما هكا قصور وعملوا له قدوا انا خاف لو ميساج يسيب سيب صالح ولا الكراسيون والفكره ولا اللي عطاها القوه لجماعه تاع سيب صالح باش يكملوا هي حاجه واحده اون فو مونتري الى ان تيت مار ان بتي جو ان بتي مار زعما نقول واحد نتشعر جمع حتى طول شويه برك مثال خير من سب بالظلام نقعد نعملوا في بول كد من لو جا والله يعاون في حاجه مثال صرنا نقعد كلنا على سيدي محمد ونسبوا للصباح مي شعب جميع صغير جميع مع جميع ابريتو شنو عندنا باش نخسروا
نشوف العباد اللي بعثوا ظلام على 20 سنة، 20 سنة قادت مازال نعرفوا ظلام، احنا ماشي على جميع حتى خلينا 20 سنة، حتى كان فشلنا ما بدلنا شيء هنا فاشلين حتى احنا اليوم. دونك هذه الحكاية حكاية سيد صالح، نصور كم جي سيد صالح، ما كلمنيش سليم يقول لي سيدي جل هنا، ألوك سليم، ألوك ياسين قبل سيد صالح، وبعد سيد صالح ستون بيرسون، هي سيد اكسبريمي، هي وجماعة الأخرين. دونك العاود نقولها سيد انتم صالح وسيد صالح. تغيير معنى التبديل. انا ثم اسمح روحي شالف عمري 6 سنين ما عنديش لا تاريخ نضالي لا شركه الحبس لا قصر الراس الثاني ما يسالش تحكي رايي تحكي موجود جاي. انا اليوم نقعد انا مع الجماعه اللي كانوا معايا ولا خدموا معايا ولا حتى في الحومه نتصور ونحس والمساج اللي يوصل لي اللي خلى جان تونيزيان يستقيل يبعد على السياسه يقول لك اختاني المعاهده اكثر منها من نظام. ممكن انا اقول كلمه رزينة عليها شويه وما عنديش لا الشرعيه لا للحق حتى بلاش حقوق ما عرفش بلاش ما اقولها. انا بالله سمحت لي نقع في الحومه ثاني واحد اربع من الناس وهذه سمحوني معناها ما نتراش فيها الاحترام تاع بيان الراي خاطر احنا ما نحبش تكون بيان ساكي ما جوست نقول الباهي وما نقولوش الخايب ولا جوست باش نجي نشكر نحبش كل الناس ياخذ طياره يخطى على تونس هذا مازال يشكروا غادي. انا كيجيني واحد عنده 40 سنه سياسه 40 سنه في حزبي رئيس حزبي يجي يعمل ندوه ضد التمديد والتوريث هي انت في حزب في اربع من الناس ما حبيتش تسلم تجي تقول لي انا مواطن تونسي تحب نشتك خوا ونتبعك ونجي نهتم بالسياسه نضحك انا نحس انا مش نفقد الثقه نفقد الثقه في المعارضه ونقول سي دو نيمبورت كوا نحسها انا كان يجيني ماكل خضراوي عمره 35 سنه يقول لي لا نحب نبدلوا نعملوا نسمع اللي كريديبل نصدقوا حسوا دي سكور كيكول اما يجيني يحكي لي احكي يقول لي انا عملت ندوه على تبديل التوريث ويجيني وهو عنده 40 سنه في السياسه اللي اختل السياسه اللي ثم رموز في السياسه ليش تعمل السياسه خارج الرموز هذيك شكونك انت وقتها جيت انت ولد البارح تستفهم منه يا احنا عندنا النظام مانيش مناضل انا مواطن حب نعبر حقي زين نلقى الانكاد ولد شكون انت تبع شكون نتاع شكون اللي حبي حبيت هكا عمري 22 سنه هكا كبرت شويه حبيت نشوف هكا ما لقيتش لازمك تاخذ لاكور ولا لابال نتاع شكون تبع شكون ومحسوب على شكون وانك وتبرد وغدا تخونات ما عندكش الحق انا شاب تونسي جي بارو غدا تخونات دون لو سونس كي نجي نقول والله هاك الحاجه هذيك حتى صغيره اللي عملها النظام باهيه ولا بوليس ولا سيدي خلص فيا كي نجي نقول يا المعارضين راهي الحكايه هذيك انا من رايك يا شاب تونسي لا ولا بوليس ولا بيا وعليا كي نجي انا نقول والله ما عندناش حريه في تونس هذوني البوليسيه مرمدوني نهار كامل وسبوني وعاملوني وهدوني شنو نولي؟ ولي خايب ولي بيوع نولي معناها لقيت لونتري لقيتها لا منا لا من غازي. دونك انا اليوم من رايي الشخصي وحاجه اخرى سامحوني بالله قبل ما نسيت روحي الكلام اللي نقول فيه لونجاج كو ما بيرسون لونجاج با الموفمون سايب صالح لونجاج با الجروب هذاك سياسيين عيال يحكي ما قلنا سايبناه صالح من صالح. دونك انا شنو نقول؟ انا اليوم نشوف في بلادي مانيش فرحان يضربني حتى اليوم 2010 يضربني بوليس بكف ويوقفني 16 ساعه 14 ساعه من غير حتى اذن من غير حتى حق باش نعمل تليفون. ونشوف اللي الشيء هذا مش جديد قديم موجود عنده 20 سنه ولا حتى اكثر من 20 سنه. ونشوف وقاعد مانيش باش نعمل محاكمه النوايا باش نقول ثم الناس دو بون انتونسيون حبوا يبدلوه ودفعوا الغالي والنفيس ودخلوا الحبوسات قطعوا ترزاق وصار فيهم وحاولوا باش يبدلوه ويوقع عليك. كي ناخذوا رايه نلقاهم هم عندهم 20 احسن 20 سنه بركه ينوض ودفعوا واللي تدمر واللي خرج شد الحبس واللي طرد من القرايه واللي هو واللي هو. اي انا شفت اللي تراب 20 سنه كي نزور الحاسب ما عمل شيء شو قاعد الحكايه هي عندها 20 سنه. كي نرجع انا للخطابات والبيانات عند 20 سنه التالي نلقاها هي في تاع اليوم. دونك هذاك علاش؟ اللي انا نصور
ونسمح الرحمة نصوت سامحوني اسمحوني خلال الله في روحي مسج اللي قيت سي لانتونسيون الى اللي بيان لا لا بون انتونسيون الى لا وريزولتا ما فماش 20 سنه يظهر لي سي المومون دو كومونسي ا سو بوزي دي كيستيون سور لي ميثود خاطر انا نصور اذا عباد عندهم بون انتونسيون وهدف نبيل ومستعدين باش يعملوا كل شيء على خاطري و20 سنه ما صار شيء سي كو لا ميثود شونجو ميثود انا سامحني الحاجه الوحيده نصور اللي صالح جابها اللي جو بو فير dire non au gouvernement, je ne suis pas d'accord. Je peux toucher le monsieur tout le monde. Monsieur tout le monde, je ne sais pas si c'est ça qui me dit le mouhtafi, le siège, mais il t'aime, je me l'ai dit. Là, là. Mais, je peux le donner. Allez, je crois dit, mais c'est ça, je crois que c'est ça. Mais donc, les méthodes, ils ont laissé le moment d'avoir suffisamment de courage, mais je de tumeur, ou de poule, un déjeuner, je fais comme ça, c'est le moment de changer. Changer mes méthodes. Si mon attention est bonne, je sais que c'est mes méthodes, ont un problème. Donc, ça me trompe, je vais dire. Mais je suis douche. Attends, je suis douche. Je vais dire. ولا البرغال باش نعملو البيرزا خاطر اذا احنا باش نقعدو في العقلية نتاع مدام بيرزا لمدها دونك نشكروها انا في تونس عندنا من مشكلة دونك انا ما حبيتش نعملو بريفي النقد نتاعي حبيت نعملو اون بيبليك وعندي ثقة في رحاب صدر نتاع بيرزا اذا ما عندوش رحاب صدر طبي انا ثم حاجة ريتها في فيديو حطتها بيرسا بالسيل نتاع مجموعة بيرسا على الباج فيسبوك الفيديو هذيا انتيتولي ولا سكو ولا سويتري ولا حاجة دون سو سونس بوركوا بيرسا اكزيست انا مونتخي عباد تحب تحرق وفاد من تونس انا مونتخي مرا سخطتني برشا شارية بقرات وما بقاش باش توكلهم لو عندك امتداد تاع الحاكم تخلص شيء انا رايي الشخصي كيما نقول كي نونكاش كو موا اللي بيرسا اللمة هذه عملت غلطتين غلطة الأولى غلطة ليميتات اللي عملوها الناس كل تلموا عسر الناس عطيوا ميكرو واحد ونو سوبرون سيريو ونعملوا ريسبسيون ونحكي الوغ كو أنا نصور كان جات عملناها في شامبر تاع في يونيفرسيتار ويب كام وعملنا اون في اون سورت كو حطوها اون بير تو بير والناس كل تفرج فيها وتعمل صوغيتي ميو ارخص و جو بونس كو القاعده نتاعنا اليوم مهما خرجوا منها مانيش نخلصوا بقرات تاع المراه لا تبقى بقرات هكاكا وباللي باش نخرجوا السيد من نورمال جيبون كاكو لا وسوم السالة هذيا كان يخلصلها بقرات وسوم السكر اللي صرفت باش يطلع من هنا كان يخلصلها بقرات صحيح هي عبد واحد كان صغار كونكخي الريال مش بيان مش مجموعه تكلم وتقعد هذايا بطبيعة راي شخصي وانطباع شخصي ولا ولا بروف اللي انا تقبلت اللي الناس عندها راي مش كيما رايي اللي جيت رغم اني لاني موافق لا على الميثود لا والراي اللي سوم الصالح هذه كان ينجم وما يصير انسان تونسي قد ما نحكيوها هذا الصباح على السياسه والتغيير والشهداء والمعارضه والابطال ما بدنا خلاص ولاش تقرا وسامحوني كان طولت وكما قلت لكم راني مش مساحة بليك دونك ما تكونوش حاصلين عليها برشا بارك الله فيكم نحب نشارك معكم على كلمة لميتات هذا أن لمن كما يقول بوت الشعب ما يعرفش تاريخه اللي كون داني الغدد دونك باش نسمع لكم مقطع صوتي حكاية الميتات نحي من الفيديو اللي ان سارتان مومون يفو سو بوزي لا كيستيون سور الميتات سامحوني Thank you.
قولكم ومقطع مثلا في طاقة الطبيبة عمل في البرمانيون في طاقة ناشين ياسر يحكي فيه من ضمن المحكاة على حركة تحديدية في تونس. اسمه وش قصد؟ قولي الحبي صافر أنا أذكرش وطنيتهم أبوه من الوطن لديهم وطنهم في المستقبل الشعراء الكتاب المحاضرين كذا لكن التنقى الموصل الغاية ما هدم فيها برشة كلام برشة شعر برشة مقالات تكتب مع العين وفرنسا مطمئنة ما يقلق هذا يضع معهاش فكان بداية العمل بتاعي الاتصال المباشر بالشعب شكرا يا ياسين عياري يعطيك صحة على التدخل الذي قمت به.